اما بعد فقط قال جعفر الصادق عليه السلام صلوات سارے فرمان بسم اللہ الرحمن الرحیم من بقى على الحسین او ابقى او تباقى وجب له الجنة رباب تو کوفہ بیگانی ہے بلاؤں میں بلاؤں فضائل پڑھا ہا پر شام ہو گئی میں خود عزت آلہ میں نہیں چاہتا کسے شریف دی دھی نو راج شام ہو جاوے اے شام قدر آئی تے علی دیاں دیاں واہ بھائی واہ الحمدللہ بسم اللہ کرام مولا حسین دے راجو نے گئی سید ہائے نہ کرے سن تا کون کرے سی اور ربا تو قفا بیگانی ہے تے ذرا پتار نرو جھال جھال کے ہوے شیعہ تے آئے نہ کرے گل اگلی بڑی اوکی سیدہ دے احسان کی تائی کیڑا نے باہر آئی کھڑی رہی دروازہ بسم اللہ کرا نہیں ماوا دے دیا پتران دے تے اتے زخام دو وال وال کے او وی شیعہ جڑا ماتم نہ کرے سی غریب وین کر کے آتا ہے تو پتران ہو جا میں قدار بنے جیسے ماتم آئے حسین جی تو آدھا ماتم قبول فرماؤ میں بسم اللہ کا ناتنا جوڑو غریب این کر کے آدھا ہے تو پترنو چاہ شاباش شاباش میرے جوانو میں لکھری آخان گلتا ہی آخا گئی جڑے جھولے دی انتظار چو این کر کے آدھا ہے تو پترنو چاہ میں کبار بنے گا ہے دفنے دے ہاں میں بسم اللہ کرم ماں حسین دی راجو میں بھئی سونے لگ دیں جوان غریبان دگام میں چنوں دے میں بسم اللہ کرم جی میں نو کرم ماں حسین دی راجو نے نہیں ماوا دے دیا پتران دے تے اتے زخام دو وال وال کے آئے تو پترنو چا کبار بنیندہ ہے دفنیندے ہاں دوئیں اسلام ماں حسین میں بسم اللہ کرام ماں حسین دی راجو نے اگر رومن تے جڑ گئے ہو وین او چکرا جائیں تے اصغر دی جڑی ماں دی مہر لگی ہوئی ہے ہر ملک دے ہر ممبر تے میں آکے آچاؤ کے چکلو کے ہاتھ لینا سوکھا کہیں شریف زادی دی اجڑی جھولی تے ہائے کرنا بہوکھا او جڑے بھی اولاد بیٹھے ہو جھولیاں پھیلاؤ میرے تے کرو سوال غریب دی گال سون کے اصغر دی ماں بولیے یا کوئی نہ حسین دے قدمہ تے جھڑ پئیے وین کر کے آ دیئے ہیں بانی آپ شریعت دا نہیں جرہ Okay.
اللہ کر اماں حسین دی راج نے اصغر دی اماں باندی باندی ریت بہ گئی ہے بارے دے قدمہ تے ہاتھ لا کے آ دیے ہیں بانی آپ شریعت دا نہیں جرا جو میں سمجھا نہیں پیو دفن ہے مقصود نہیں میں بسم اللہ میں پہلے آ کے کسی دی دین و رائے شام موج اصغر کو چائی کھڑے اصغر کو چائی کھڑے کربلا دا غریب مک گئی نے مجلے سن جھولیاں پھیلا پے بالخصوص کوئی بے اولاد میں یقین نال پیا دا اج پورے ملک وچ پتہ ہے جو اس مقام تے مجلے سے اگلی گل دا وی ہر شیعہ سنی نو پتہ ہے آخر تے رباب دی حسرت برآمد ہوے سنے لفظ کہیں سنے مجلے سے بیٹھے میں بسم اللہ کرا سارے نو پتہ ہے رباب دی سیدادہ حسرت برآمد ہونی ہے میں بسم اللہ کرا میں یقین نال پیا دا اج شیعہ دیاں تھیاں نہیں آئی ہویاں اج سنیاں دیاں وی جڑیاں پہ اولاد ہیں میں بسم اللہ کرا سر کو چاہیے دے جنہاں گھر پہ ماتم کرنے غریب دا پہلا قدم میدان چایا شمر کیڑا کم کیتا گھوڑے تے چڑھیا ہے جتنا کر سکتے ہو ماتم کری آئے ہو جوانو اس کمی نے گھوڑا بھجایا ہے فوجاں دے وچ نچ نچ کے آتا ہے انجے کوئی نہیں مننی ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ اے حیاتی ویکھو تے ماتم ویکھو
ਵਿਆਹ ਦਾ ਵੇਲਾ ਹੁਣ ਜੁਮਲਾ ਪਿਆ ਪੜਦਾ ਜਿਹੜਾ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਚਲੀ ਵਾਲੇ ਔਖਾ ਬਰਦਾਸ਼ਤ ਕੀਤਾ ਹੈ ਜਿਹੜਾ ਅਸਗਾ ਰੱਖ ਕੇ ਯਾ ਅਯੁਹਲ ਮੁਸਲਮੂਨਾ ਅਨਾ ਅਛਾਨੋਨ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹੱਥੇ ਤੀਰਾਂ ਤੀਰ ਢਹਿ ਪਏ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹੱਥੇ ਚ ਨੇਜ਼ੇ ਆਏ ਨੇਜ਼ੇ ਢਹਿ ਪਏ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹੱਥ ਚ ਬਾਬਾ ਤਲਵਾਰੀ ਆਏ ਤਲਵਾਰੀ ਢਹਿ ਪਈਆਂ ਪਿਛਲੇ ਸਾਦਾ ਦੇ ਹੋਰ ਮਿਲ ਜਲਦੀ ਕਰ ਅਸਗਰ ਨੂੰ ਤੀਰ ਦੇ ਨਾਲ ਪਾਣੀ ਪਿਵਾ ਹੁਣ ਜਿਤਨੇ ਸੈਯਦ ਬੈਠੋ ਮੈਂ ਪਰਦਾ ਨਹੀਂ ਪਾ ਸਕਦਾ ਇਹ ਕਮੀਨਾ ਸ਼ਰਾਬ ਹੀ ਪੀਂਦਾ ਆ ਆਪਣੇ ਖੈਮੇ ਚ ਆ ਕੇ ਨੌਕਰ ਨੂੰ ਆ ਜਾਏ ਕੋਈ ਤੀਰ ਪੀਆ ਹੀ ਤਾਂ ਚਾਹ ਦੇ ਇਹਦਾ ਨੌਕਰ ਆ ਜਾਏ ਜਿਤਨੇ ਤੀਰ ਆਏ ਖਾਲੀ ਦੇ ਬਦਨ ਤੇ ਲੱਗ ਗਏ ਉਸ ਵੇਲੇ ਜ਼ਹਰਾ ਤੋਂ ਕਬਰ ਛੁੱਟੀਏ ਇਸ ਕਮੀਨੇ ਉਹ ਤੀਰ ਚਾਹਿਆ ਜਿਹੜਾ ਚੰਗਾ ਸਫਜ ਵੀ ਹੋਇਆ ਘੋੜੀਆਂ ਨੂੰ ਮਰੀ ਦੇ ਇਸ ਕਮੀਨੇ ਨੇ ਤੀਰ ਚਾਹਿਆ ਸਫ਼ਰ ਕਰਕੇ ਆਇਓ ਕਿਆਮਤ ਦਾ ਮੰਜ਼ਰਾ ਅੱਲਾ ਦੇ ਆਸਮਾਨ ਥੱਲੇ ਪਹਿਲਾ ਤੇ ਆਖਰੀ ਮੰਜ਼ਰ ਬਣੇ ਜਿਹੜਾ ਪੁੱਠੇ ਪੁੱਤ ਨੂੰ ਗਰੀਬ ਚਾਈ ਖਲੇ ਰਬਾਬ ਦੇ ਕਰੀਬ ਆ ਕਦ ਰਬਾਬ ਤੂੰ ਅਸਗਰ ਨੂੰ ਚਾਹ ਮੈਂ ਕਬਰ ਬਣੇ ਨਾ ਉਹ ਛੋਟੀ ਔਲਾਦ ਆ ਲਿਓ ਮਾਂ ਪੁੱਤਰ ਨੂੰ ਚਾਈ ਖਲੀਏ ਪਿਓ ਕਬਰਾਂ ਪਿਆ ਬਣੇ ਦੇ ਪਾਸੇ ਨਾਲ ਜਬਰੀਲ ਆ ਕੇ ਆ ਦੇ ਅੱਪਾ ਦੀ ਸ਼ਕਲ ਬਣਾ ਕੇ ਆ ਦੇ ਹੁਸੈਨ ਤਲਵਾਰ ਛੋੜ ਮੈਂ ਕਬਰ ਸਿਪਾਹੀ ਨੇ ਲੈ ਕੇ